دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت ساہار ءِ لچہانی بے ازمی ءِ سرحال ءَ۔ منظور بسمل ءِ شعرانی کتاب ساہار ءِ سرا سہیل بلوچ ءِ خیال ءُ لیکہ۔ نبشتہ کنت کہ شعر کجام ہیئت ءُ دروشم ءَ بہ بیت، بلے آئی ءِ مستریں سپت ءُ شری آئی ءِ لذت ءُ لبزانی ریچ ءُ آہنگ انت۔ دنیا ءِ سرجمیں لبزانک ءُ شاعری ءَ اے لیکہ یکین انت کہ شعر وتی وانوک ءَ وتی بہ کنت ءُ گوں وت ءَ بہ بارت۔ شعر ءَ ابید ردانک ءِ لوٹ ہم ہمیش انت، بلے مئے کرا نزاناں نوکیں لبزانک ءَ ایشی ءَ پشت مانداتگ ءُ ردانک تچک ءُ سادگیں لبزانی لہتیں لکیر ءِ نام دئیگ بوتگ کہ آ لکیرانی نیام ءَ برمش ءُ چڑکہ گندگ نہ بیت۔ منی نز ءَ ایشی ءِ مستریں سوب مئے ردانکاراں وتی کوہنیں ردانک الکاپی ءُ سنگینی ءَ نہ ونتگ۔ چوناہا منی بنگپ ردانک ءُ شعر ءِ نیام ءَ کشک رندگ نہ انت، بلکیں شاعری ءِ سرا انت ءُ آ ہم منظور بسمل ءِ نوکتریں شعرانی کتاب ساہار ءِ لچہانی سرا انت کہ منظور وڑیں شاعری ءِ نام ءَ انت۔ بلوچی ءَ شعر ءِ پختگی ءُ ازم ءِ توانائی باز مہکم ءُ سرجم انت۔ اے ربیت کوہنیں شاعری ءَ چہ بندات ءَ شے مرید وڑیں داستانی شعرانی اندر ءَ پدرائی بیت کہ۔ او کپوت ترا چینکاں مہلبیں گندیماں دیاں، یکبرے نال ءُ چاڑ دئے منی جوشانی دل ءَ۔ زیر سلاماں ءُ تو برو پرمان خدا ءُ سربرا آزمان ءُ چیرگا نیلبومیں زریں۔ سستگیں جمپے نیست وتی بالاں دم دئے، زامریں درچکے نیست شپی شپدرنگے گرئے۔ وہد ءُ بے وہدا من تیابی کرے روئے، اودا شپدرنگا امبوئیں درچکے شر گرئے۔ من وتی دوستیگ ءِ نشانی آں ہم دیاں، ٹیٹلیں آسکے گوں گہاراں ہور نہ بی۔ تلی کرگوشکے ماں سرتلاں چریت ءُ کوسری کبگے چو سبک گاماں ایر کاں۔ نیادی چہ نیاداں یک گہارے سنگین تریں۔ اے زمانگ ءَ ایوکا شعر اش نہ گوشتہ، بلکیں شعر ءِ سرجمیں لوٹ اش پیلو کتگ انت۔ شاعراں وتی بنگپ ءَ را ہنچو شاہگان ءُ ڈولدار کتگ کہ دیم ءِ چیز آ کساس ءَ نہ انت، بلکیں آئی ءَ ودینتگ ءُ گیش کتگ۔ نوں اے رنگیں شعری روایت بلوچی کلاسیک شاعری بوتہ یا کہ دومی دور ءَ مست توکلی ءِ ملاریں شعراں بچار۔ آ دوگامی ءَ سمل ءِ لوگ ءَ نشتگاں ءُ سمل ءِ چماں گلگلیں انڈزی رتکگاں۔ تئی زہیر سمو پہر پہ پہری ءَ نوک باں۔ دومی دور ءَ جام ءُ فاضل ءُ مست انچیں شاعر انت کہ آہانی ازم ءُ ساچشت وتی عہد ءَ پد مرچی ہم جاہگیریں جاگہی ءَ وانگ ءُ گندگ باں۔ ءُ وتی وتی زمانگ ءَ آہاں نوکیں بلوچی شاعری ہم اثرمند کتگ، اے آہانی ازمی توانائی انت۔ اے کلاسیک ءِ کسہ انت، بلے نوکیں دور ہم انچو نزور نہ انت کہ مئے ہاٹیگ برو۔ ادا ہوں عطا شاد ءِ وڑیں نمیرانیں ہستی ہست کہ ساہتانی بے گناہیں نیتاں گوں روشپ ءَ را چہ وڑا بیان کتگ۔ روچ اچ تئی رژنا سرپیت پماں گداری جمبرے، ہشکیں ہوس شنزان ءَ شت۔ سیاہ ءُ تہاری اچ تئی استال برمشیں ماہکاں درنزیں ہیال ءَ روژنا۔ زردوں نہ برمشت ساہتے ءُ زانتیں تئی کل ءِ چراگ ایوکی ءِ ساہگیں ہمراہی انت۔ عطا ءَ پد ظفر، منیر، وفا ءُ قاضی ءِ کسہ ءَ نہ کناں کہ منظور ءِ نام دیر پرشتگ، ہرکسی زانت کہ آپرنگ ءِ لچہانی تہا بنداتی لچہاں چہ ہوشام چو اے وڑا گوشتگی کہ۔ چاردہی ماہی ءِ ٹہل سودائی ءِ کندگ ءُ گپ جنگ، مہر ءُ دوستی کنگ، واس ءُ امباز ءُ لوٹ ءُ طلب، بے سمائی مدام دست دراجی کنگ، لیب ءُ گوازی کنگ، رول ءِ رنگیں انارکانی بام ءِ پلگ، جپتگیں ہیر درنزانی زور پر دئیگ، درینیں بالاد ءِ بوسہ گرگ۔ اے رنگیں شاعر وتی عہد ءِ جہگیریں شاعرانی لڑ ءَ روت ءُ گندگ بیت ءُ لبزانک ءِ شریں نامے بیت، بلے آپرنگ ءُ ہشکیں کانیگ ءُ ساچ ءَ پد منظور بسمل ءِ لہتے مردمانی کرا ہمے یکیں نام ءَ شعر گوشگ بوتہ یا بوہگا انت کہ منظور ءِ کرا لبز بازیں یا منظور ءَ وتی کلاسیک ونتگ۔ من باز اجکہ بوتاں، آئی ءِ دیدبامیں برمش، سانجارو، پیرزال ءَ چے سما انت ونتگاں، بلے کم علمی ءُ بے زانتی ءَ ہاٹیگ نہ بیتگ کہ چیزے نبشتہ بکناں کہ شریں لبز تہنا شعر نہ باں، بلے آئی ءِ نوکتریں کتاب ساہار ءِ دومی لچہ یکیں راہ ءَ واتران ءَ۔ ساہار ءِ دومی لچہ یکیں راہ ءَ واتران ءَ گوں آئی ءَ گوشاں کہ ادا شعر کجامیں ءُ گپ کجامیں۔ پراہیں گدام ءَ پٹاں پولاں، پیکنگ سلپے دستائیں، کشاں سامان، دومی بیل ءَ انوائس کایاں۔ نوکیں شاعری ءَ جنگی ءُ آشوبی بنگپ شعرانی تہا ہما ازم ءِ ڈالچاری کہ چہ گل خان نصیر ءُ بشیر بیدار ءَ روایت زورگ بوتگ ءُ پیداکیں، اے روایت منظور بسمل ءَ ہم برجاہ داشتگ، بلے عہدی زمانگ ءَ جنگی شاعری ءَ ما گندیں بالاچ ءِ وڑیں شاعری ءِ کرا ازم ءِ توانگری چنچو مھکم انت۔ من وتی موجداریں دل ءَ چارت کہ کار نہ انت شیرازی مزار کادے ءُ درکو ماں سوہان سیزہیں تیرے۔ زردوں پہ شیری پنجگاں داتہ، چہکگ ءَ سیوائی کمان سرپتگ، ماں لہیپ ءَ ءُ منجوئی گپتگ، چیرگ ءَ سچکانیں تگرد سپتگ، جہل زمین ءَ من نیزہے رپتگ، ماں لہیپانی پلووں لیٹینت، ہونی چہ ہیرواریں دپ ءَ کاینت۔ بالاچ ءِ اے شئیر وتی کرنانی کرن ءِ گوزگ ءَ پد ہم مرچی شرتریں ساچشتانی تہا ہوار کنگ بیت، پرچا کہ اشی تہا ازمی ہما پختگی ءُ لبزانی رد ءُ بندی ءُ جوڑشت سازی ءِ بے دروریں سساساچی یے گندگ بیت۔ پرچا کہ بقول ءِ انگلستان ءِ نگدکار سر فلپ سڈنی ءِ نگدکاری لیکہ ءِ ردا آئی ءِ شاعری ہما جوڑ کتگیں عکس انت کہ گپ کنگا انت۔ منظور ءِ ساہار ءَ چشیں لچہ یے نیست کہ آئی تہا چشیں ازمی بودشتے بہ بیت، نزاناں پرچا اے کتاب آئی ءَ وتی نام ءَ کتگ یا اے رنگیں شئیر نبشتہ کنگا انت۔ پرچا کہ بلوچی شاعری تنیگا چش ڈکال ہم نہ انت ءُ آئی ءَ را منیر مومن ءِ وڑیں شاعر ہم نصیب ءَ انت۔ روچ وہدے کہ سرا رست منی، پاداں دمبرتگیں نیمونے چتگ، درچکے ءِ چیرا پچ کتا چادر، نشتگاں ساہتے بساساراں۔ گوستگیں سال ءُ ماہ ءُ روچانی یک یک ءَ دریگ بند کتاں، ہچ نہ منتگ تہ ءُ بینگ بوتاں۔ منیر ءَ ایوکا شئیر نہ گوشتہ، بلکیں بلوچی نوکیں شاعری ءِ سرجمیں بالاد نوک ءُ برز کتہ کہ مرچی بلوچی شاعری ءِ وانوک ایوکا اے چیزا نہ چارنت کہ چے بیان کنگ بوتہ، بلکیں چون بیان کنگ بوتگ۔ ہمے ارزشت دیما اتکگ۔ اے پہ لبزانک ءَ شریں ءُ نیکیں پالے۔ ساچشت انچیں چیزے کہ آئی تہا لبز وتی راستیں مانا ءَ ابید نوکیں سنچ ءُ مارشتے بدنت۔ بلے بسمل ءِ لچہاں اے وڑیں وس ءُ واک نیست۔ اے رنگیں کوہنیں ءُ کلاسیکیں ربیتے ءَ پد مرچی عطا ءُ منیر ءِ وڑیں شاعری ءِ عہد ءَ بلوچی ءِ شاعری ءَ را اے رنگیں لچہ ءِ دئیگ منی وس ءُ واک ءَ چہ دریں گپے۔ ازم ہنچیں ہیال ءُ مارگے کہ آئی ءِ گندگ ءُ سمایا گوں انسان فکر ءُ فلسفہ ءِ نیمگ ءَ سر بکشیت ءُ شئیر ازم ءِ انچیں بہرے جوڑ بیتگ کہ آئی تہا اثر کنگ ءُ کیپ دئیگ ءِ بے دروریں نگاہاں گوں دنیایے آباد بکنت۔ بلے منظور ءِ لچہانی تہا اے ازم بے توار ءُ بے چڑکہ ایں، بزاں ہورک انت۔ بس لبز وتی بے ازمیں جاگہاں ایر کنگ بوتگاں، اے بے ازمی آئی ءَ را نوکیں بلوچی شاعری ءَ وامدار کنت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران۔